همزة لام زبر ال، ها زبر ها، الها. ميم زبر ما، الهما. همزة نون زبر أن، شين زبر شا، أنشا. را زبر را، أنشرا. همزة نون زبر أن، قاف زبر قا، أنقا. ظا زبر ظا، أنقظا. دال ميم زبر دم، دال زبر دا، دم دا. ميم زبر ما، دمدمة. عين سين زبر عس، عين زبر ع، عسعى. سين زبر سا، عسعسا. همزة عين زبر أع، با پیش بو، أعبو. دال پیش دو، أعبدو. نون عين زبر نع، با پیش بو، نعبو. دال پیش دو، نعبدو. يا خا زبر يخ، را پیش رو، يخرو. جيم پیش دو، يخرجو. يا حا زبر يح، سين زبر سا، يحسا. با پیش بو، يحسبو. يا شين زبر يش، را زبر را، يشرا. با پیش بو، يشربو. يا شين زبر يش، ها زبر ها، يشها. دال پیش دو، يشهدو. ترى زبر تر، ها زبر ها، ترها. قاف پیش قو، ترهقو. تا عين زبر تع، را زيري، تعري. فا پیش فو، تعرفو. همزة قاف پیش اق، سين زير سي، نقصي. ميم پیش مو، نقسمو. يا با پیش يب، دال زير دي، يبدي. همزة پیش او، يبدئو. يا نون پیش ين، فا زبر فا، ينفى. خا پیش خو، ينفخو. يا نون زبر ين، قاف زبر قا، ينقى. لام زير لي، ينقلي. با پیش بو، ينقلبو. يا پیش يو، واو سين زبر وس، يوس. واو زير في، يوسوي. سين پیش سو، يوسوسو. ثا زبر ثا، قاف پیش قو، ثقو. لام تا زبر لت، ثقلت. حا پیش حو، شين زير شي، حشي. را تا زبر رت، حشرت.